بسم الله بسم الله ادا جي خير سان هي ايترا ڏينهن ڪاڏي وئين هين؟ ادي ويو هوس جبل جهاڳڻ، چارئي طرف رڃ ئي رڃ هئي. سڀ هتون کڻي ويا لڏا، ڪنهن کي بک تي مرڻو ٿو رهي هتي. ڪاڪا، ڪجهه ڳوٺ ويٺل آهن ته ڪجهه لڏو کڻي ويا. ڇا ٻڌايان امان، ويڙهن جا ويڙها ئي ويران ٿي ويا آهن. چئني طرفن کان واري پيو ڏامي ۽ بک پئي واڪا ڪري. اسان جي دليري کي شابس آهي جو بک کي گوڏا ڏيون ويٺا آهيون. ادا، هاڻي ته بک پلڻ به سڀني کان زور ٿي وئي آ. بس هاڻي سڀ انتظار ۾ ويٺا آهن ته مجيري اچي ته سڀ هتو رومڙ ڪندا. اباڻا ڪک ڇڏي ڪاڏي رومڙ ڪري هلنداسين. شهر ۾ بک تي مرڻو آهي، ڇو نه پنهنجي هنن ڪکن ۾ ئي دم ڏيون. ڪاڪا، شهر ۾ اسان جا سڀ ڇوڪرا ڪمائڻ جي لاء ويا آهن ۽ اسان به اتي ڪمائينديونسين. ڪاڪا، چون ٿا ته شهر ۾ ڪم گهڻو آهي، جي ڪجهه ٺاهي نه سگهياسين ته ٻن ويلن جي ماني ته کائينداسين نه. اچي موجيري، ان سان به صلاح ڪيون ٿا. مالڪ عيب ڍڪيا آهن ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪي؟ مجيري جو دماغ هاڻي ڪم ڪونه ٿو ڪري، نه ته مجيري هتي وس جي آسري ٿورئي ويهي ها. جيئن ٻيا نڪري ويا هيا نه ته مان لاء اسان کي به وٺي هلو ها. هاڻي ته گهڻي دير ٿي وئي آ. هوتو، سڄو ڏينهن گهر ۾ پيو آهين. وڃ وڃي ڪو اوطاق تان چڪر چاڙهي هڻي اچ. خيري، خيري بک به ته مون سهائي ڪڍي ڇڏيو. چرڻ جهڙو ئي ناهيان رهيو. ٻاهران جي ڇا ڪيان؟ سگهي ڏڌ مکڻ کير هوندا جام. ٻه ٽي جوئر جو مانيون سٽي، مڇن کي تاء ڏئي، ڪچهري جي لاء اوطاق تي ايندا هئاسين. پر هاڻي ته اوطاق اجڙي وئي آهي. دڌڙ پئي ٿي اڏامي. دڌڙ. نازان به اوتو سڄو ڏينهن گهر ناهي آئي. ٻاهر نڪري ڏسينس ته هوء ڪنهن جون ٿي ويٺي راهون نهاري. ان ويچاريء کي ته پنهنجي رمز ۾ ريجهڻ تي ڇڏي ڏي. خوامخواه هتي ايندي بک ستائيندس. ور توکي پريشان ڪندي ۽ مون کي پريشان ڪندي. ڇڏي ڏيس ٻاهر چري. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.